روح نبينا وحبيبنا وسيدنا ومنجدنا ومرشدنا ومصطفانا وقرة أعيننا وقطعة قبرنا وآخر أيدينا سيد الوجود محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرات سائر الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين، خصوصا منهم إلى حضرة ساداتنا البدريين واللحديين والحنينيين والخيبريين والتبوكيين والقادسيين والكربليين وسائر الصحابة والصحابيات والقرابة كلهم أجمعين. اللهم وإلى حضرات خلفاء الراشدين المهديين سيدنا أبو بكر الصديق رضي الله عنه وعمر بن الخطاب رضي الله عنه وعثمان بن عفان رضي الله عنه علي بن أبي طالب رضي الله عنه أجمعين. اللهم وإلى حضرات أئمة المجتهدين والمصنفين والشارحين والمهشين من أهل السنة والجماعة. اللهم وإلى حضرات بليان بن ملكان أبو العباس الخضر عليه السلام. اللهم إلى حضرات جان عباس ميمون رضي الله تعالى عنهم أجمعين. اللهم إلى حضرات ملائكة الله المقربين جبريل عليه السلام والحفظة والروحانيين الموكلين بعالمي الإنس والجن وكبرائهم ورؤسائهم مذهب والتمريان واشتشل هكوش واهمر وشوال وكشكشلي وابيض وشمهورش وزوبعة الذين عاهدوا الله ونبيه سليمان عليه السلام بالطاعة العظيمة. اللهم إلى رواه جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. إن شاء الله أسماء الحسنى ഓരോന്നും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് കൂട്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുകയാണ്. അസ്മാഉൽ ഹുസ്ന റാത്തീബിലേക്കാണ് നാം കടക്കുന്നത്. അല്ലാഹു തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ അത്ഭുത ഫലം കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളിലും അല്ലാഹു എല്ലാവിധ സന്തോഷങ്ങളും നൽകുമാറാവട്ടെ. ആമീൻ. اللهم إنا نسألك ونتوسل إليك ونتوجه إليك ونتضرع إليك بأسمائك الحسنى. هو الله الذي لا إله إلا هو
الله إلا الله يا رحيم يا الله لا إله إلا الله يا رحيم يا الله لا إله إلا الله يا ملك يا الله لا إله إلا الله يا ملك إلا الله يا قدوس يا الله لا إله إلا الله يا سلام يا الله لا إله إلا الله يا سلام يا الله يا مؤمن يا الله لا إله إلا الله يا مهيمن يا الله لا إله إلا الله يا مهيمن يا الله لا إله إلا الله يا عزيز يا الله لا إله إلا الله يا عزيز يا الله لا إله إلا يا الله جبار يا الله لا إله إلا الله يا جبار يا الله لا إله إلا الله يا متكبر يا الله لا إله إلا الله يا متكبر يا الله لا إله إلا الله يا خالق يا الله لا إله إلا الله يا خالق يا الله لا إله إلا الله يا بارئ يا الله لا إله إلا الله يا لا إله إلا الله يا غفار يا الله لا إله إلا الله يا غفار يا الله لا إله إلا الله قهار يا الله لا إله إلا الله وهاب يا الله لا إله إلا الله يا وهاب يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا يا الله فتاه يا الله لا إله إلا الله يا فتاه يا الله لا إله إلا الله الله يا عليم يا الله لا إله إلا الله يا قابل يا لا إله إلا الله يا باسط يا الله لا إله إلا الله يا باسط يا الله لا إله إلا الله يا خافض يا الله لا إله إلا الله يا غافر يا الله يا لا إله إلا الله يا رافع يا الله لا إله إلا الله يا رافع يا الله لا إله إلا الله يا معز يا معز يا الله لا إله إلا الله يا معز يا الله لا إله إلا الله يا مذل يا الله لا إله إلا الله يا مذل يا الله لا إله إلا الله يا سميع يا الله لا إله إلا الله يا سميع يا الله لا إله إلا الله يا بصير يا الله لا إله إلا الله يا بصير يا الله لا إله إلا الله يا حكم يا الله لا إله إلا الله يا حكم يا الله لا إله إلا الله يا عدل يا الله لا إله إلا الله يا عدل يا الله لا إله إلا الله يا لطيف يا الله لا إله إلا الله يا لطيف يا الله لا إله إلا الله يا خبير يا الله لا
الله لا إله إلا الله يا حليم يا الله لا إله إلا الله يا عليم يا الله لا إله إلا الله يا عليم يا الله لا إله إلا الله يا غفور يا الله لا إله إلا الله يا غفور يا الله لا إله إلا الله يا شكور يا الله لا إله إلا الله يا شكور يا الله لا إله إلا الله يا عليم يا علي يا الله لا إله إلا الله يا علي يا الله لا إله إلا الله يا كبير يا الله لا إله إلا الله يا كبير يا الله لا إله إلا الله يا حفيظ يا الله لا إله إلا الله يا حفيظ يا الله لا إله إلا الله يا مقيت يا الله لا إله إلا الله يا مقيت يا الله لا إله إلا الله يا حسيب يا الله لا إله إلا الله يا حسيب يا الله لا إله إلا الله يا جليل يا الله لا إله إلا الله يا جليل يا الله لا إله إلا يا الله كريم يا الله لا إله إلا الله يا كريم يا الله لا إله إلا الله يا رقيب يا الله لا إله إلا الله يا رقيب يا الله لا إله إلا الله يا مجيب يا الله لا إله إلا الله يا مجيب يا الله لا إله إلا يا الله واسع يا الله لا إله إلا الله يا واسع يا الله لا إله إلا الله يا حكيم يا الله لا إله إلا الله يا حكيم يا الله لا إله إلا يا الله ودود يا الله لا إله إلا الله يا ودود يا الله لا إله إلا الله يا مجيد يا الله لا إله إلا الله يا مجيد يا الله لا إله إلا الله يا باعث يا الله لا إله إلا الله يا بارس يا الله لا إله إلا الله يا شهيد يا الله لا إله إلا الله يا شهيد يا الله لا إله إلا يا الله حق يا الله لا إله إلا الله يا حق يا الله لا إله إلا الله يا وكيل يا الله لا إله إلا الله يا وكيل يا الله لا إله إلا يا الله قوي يا الله لا إله إلا الله يا قوي يا الله لا إله إلا يا الله متين يا الله لا إله إلا الله يا متين يا الله لا إله إلا الله يا ولي يا الله لا إله إلا الله يا ولي يا الله لا إله إلا يا الله حميد يا الله لا إله إلا الله يا حبيب يا الله لا إله إلا يا الله محسن يا الله لا إله إلا الله يا محسن يا الله لا إله إلا يا الله مبدع يا الله لا إله إلا الله يا مبدع يا الله لا إله إلا الله يا معين
الله لا إله إلا الله يا معيد يا الله لا إله إلا الله يا محيي يا الله لا إله إلا الله يا محيي يا الله لا إله إلا الله يا مميت يا الله لا إله إلا الله يا مميت يا الله لا إله إلا الله يا قيوم يا الله لا إله إلا الله يا قيوم يا الله لا إله إلا الله يا واجد يا الله لا إله إلا الله يا ماجد يا الله لا إله إلا الله يا ماجد يا الله لا إله إلا الله يا ماجد يا الله لا إله إلا الله واحد يا الله لا إله إلا الله يا واحد يا الله لا إله إلا الله يا أحد يا الله لا إله إلا الله يا أحد يا الله لا إله إلا الله يا صمد يا الله لا إله إلا الله يا صمد يا الله لا إله إلا الله يا قادر يا الله لا إله إلا الله يا قادر يا الله لا إله إلا الله يا مقتدر يا الله لا إله إلا الله يا مقتدر يا الله لا إله إلا الله يا مقدم يا الله لا إله إلا الله يا مقدم يا الله لا إله إلا يا الله مؤخر يا الله لا إله إلا الله يا مؤخر يا الله لا إله إلا الله يا أول يا الله لا إله إلا الله يا أول يا الله لا إله إلا الله يا آخر يا الله لا إله إلا الله يا آخر يا الله لا إله إلا الله يا ظاهر يا الله لا إله إلا الله يا ظاهر يا الله لا إله إلا الله يا باطن يا الله لا إله إلا الله يا باطن يا الله لا إله إلا الله يا والي يا الله لا إله إلا الله يا والي يا الله لا إله إلا الله يا متعالي يا الله لا إله إلا الله يا متعالي يا الله لا إله إلا الله يا بر يا الله لا إله إلا الله يا بر يا الله لا إله إلا يا الله تواب يا الله لا إله إلا الله يا تواب يا الله لا إله إلا يا الله منتقم يا الله لا إله إلا الله يا منتقم يا الله لا إله إلا الله يا عفو يا الله لا إله إلا الله يا عفو يا الله لا إله إلا يا الله رؤوف يا الله لا إله إلا الله يا رؤوف يا الله لا إله إلا الله يا مالك الملك يا الله لا إله إلا الله يا مالك الملك يا الله لا إله إلا الله يا ذا الجلال والإكرام يا الله لا إله إلا الله يا ذا الجلال والإكرام يا الله لا إله إلا يا الله مقسط يا الله لا إله إلا الله يا مقسط يا الله لا إله إلا الله يا جامع يا الله لا إله إلا الله يا جامع يا الله لا إله إلا الله يا ولي يا الله لا إله إلا الله يا غني يا الله لا إله إلا الله يا مغني يا الله لا إله إلا الله يا مغني يا الله لا إله إلا الله يا مانع يا الله لا إله إلا الله يا
نافع يا الله لا إله إلا الله يا نافع يا الله لا إله إلا الله يا نور يا الله لا إله إلا الله يا نور يا الله لا إله إلا الله يا هادي يا الله لا إله إلا الله يا هادي يا الله لا إله إلا الله يا بديع يا الله لا إله إلا الله يا بديع يا الله لا إله إلا الله يا باقي يا الله لا إله إلا الله يا باقي يا الله لا إله إلا الله يا وارث يا الله لا إله إلا الله يا وارث يا الله لا إله إلا الله يا رشيد يا الله لا إله إلا الله يا رشيد يا الله لا إله إلا الله يا صبور يا الله لا إله إلا الله يا الصبور يا الله لا إله إلا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير الله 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 أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات الله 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 الله
ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم حصل مرادنا يا محصل المرادات اللهم حصل مرادنا آمين يا محصل المرادات الله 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 وفاري ورضاك مطلوبي إلهي أنت غفاري ورضاك مطلوبي اللهم اشف أمراضنا يا
شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض എല്ലാ ബലാലും ആഫത്തും ഇടങ്ങേറുകൾ മുസീബത്തും നബി തങ്ങളെ ബറകത്തിനാലമൈ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ദണ്ണം വബാവ സൂരിയും മറ്റുള്ള ദീനമടങ്ങലും ബദരിങ്ങളെ ബറക്കത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന ദീർഘായുസ്സിനും ബദരീങ്ങളായി തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ശൈത്വാനിയത്തും മറ്റു ഇഫ്രീത്തൊക്കെയും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദാഹമൗത്തത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കോസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളെ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ ബദരീങ്ങളെ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ആദി ഔവൽ മൈദരായി
إله إلا الله محمد رسول الله إبراهيم باتش كتب الله أبو طاهر ولي الله حكيم بكر ولي الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله إبراهيم باتش مدلالي أبو طاهر പടയാളി യർവാണിയിലെ ശുഹദായിലെ മലയാളി വിളിക്കുന്നു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ഇമാം ബീവി റളിയല്ലാഹു മഹിന അബൂബക്കർ വലിയുള്ളാഹ് കല്ലടി മസ്താൻ റളിയല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ അസ്മാഉൽ ഹുസ്ന ഞങ്ങൾ ചൊല്ലിയതും അല്ലാഹുവേ മറ്റുമെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. അർഹമായ പ്രതിഫലം നീ നൽകണേ അല്ലാഹ്. സാധുക്കളായ പാപികളായ ദോഷികളായ ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും പൊറുക്കാനുള്ള കാരണമായി നീ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഈ മജ്‌ലിസിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. സലാമുൻ ഖൗലൻ മിർ റബ്ബിർ റഹീം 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 സലാമുൻ അലാ യാസീൻ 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 സലാമുൻ അലാ നൂഹ് ഫിൽ ആലമീൻ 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 സലാമുൻ അലാ നൂഹ് ഫിൽ ആലമീൻ
سلام على نوح في العالمين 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 سلام على نوح في العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها آمين ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها آمين وعلى آله وصحبه أجمعين. آمين بسم الله ما شاء الله لا يسوق الخير إلا الله. بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله. بسم الله ما شاء الله ما كان من نعمة فمن الله. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മജ്‌ലിസിനെ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈശോയെ സാധുക്കളായ ഞങ്ങളുടെ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. നിന്നിലേക്ക് മനസ്സംഗരിക്കാനുള്ള ഭാഗ്യം തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മനസ്സും ശരീരവും സ്വഭാവവും പെരുമാറ്റവും നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. ഞങ്ങൾക്ക് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നല്ലവരിലേക്ക് നല്ലതിലേക്ക് ഞങ്ങളെ ചേർക്കണേ റഹ്മാനേ. മുഅ്മിനീങ്ങളിലേക്ക് ഞങ്ങൾ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാ ടെൻഷനുകളും നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യത്തിലും നീ ഫത്ഹ് നൽകണേ റഹ്മാനെ. സലാമത്തിന്റെ അബ്വാബുകൾ നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹു എല്ലാ പരീക്ഷണങ്ങളിലും ഞങ്ങളെ വിജയിപ്പിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങളൊരു നിലക്കും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ശരീരത്തിലുള്ള എല്ലാ രോഗങ്ങളും എല്ലാ വേദനകളും പ്രയാസങ്ങളും അസ്വസ്ഥതകളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യത്തിലും നീ വലിയ വിജയവും സന്തോഷവും നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചോനെ അല്ലാഹ് ഞങ്ങളറിയാത്ത വല്ല മാരക രോഗത്തിന്റെ അണുക്കൾ ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ എവിടെയെങ്കിലും ഒളിഞ്ഞു കിടപ്പുണ്ടെങ്കിൽ ഈ മജ്‌ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ അത്ഭുത ഫലം കൊണ്ട് നീ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. അത് പുറത്തു കൊണ്ടുവന്ന് ഞങ്ങൾ ആരോഗ്യനില നീ വഷളാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ചോനെ ഒരു തലവേദന വന്നാൽ ചികിത്സിക്കാൻ ഞങ്ങളെ കയ്യിൽ കാശില്ല. ലക്ഷങ്ങൾ വേണ്ടി വരുന്ന രോഗങ്ങളെ കൊണ്ട് നീ പരീക്ഷിക്കുകയാണ് അല്ലാഹുവേ പടച്ചോനെ. ഞങ്ങൾ അത്തരം പരീക്ഷണങ്ങളിൽ നിന്ന് കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. ക്യാൻസർ, അറ്റാക്ക്, ട്യൂമർ പോലോത്ത കിഡ്നി രോഗങ്ങൾ പോലോത്ത ഹാർട്ട് സംബന്ധമായ രോഗങ്ങൾ പോലോത്ത രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ ആരെയും പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഡയാലിസിസ് ചെയ്യുന്നൊരവസ്ഥയിലേക്ക് ആക്കല്ല അല്ലാഹ്. ഒരു മൂലയിൽ ഞങ്ങൾ ഒരാളെയും നീ കടത്തല്ല റഹ്മാനെ. ഒന്നിനും കഴിയാത്ത രൂപത്തിൽ പടച്ചോനെ ഞങ്ങളെ നീ പ്രയാസപ്പെടുത്തല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് സന്തോഷമുള്ള ജീവിതം തരണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ മഈശത്തിന്റെ വകകൾ നീ തന്നെ എളുപ്പമാക്കി തരണേ റഹ്മാനെ. ദുനിയാവിലെ മരണം വരെ ഞങ്ങൾക്ക് ജീവിക്കാൻ ആവശ്യമായതെല്ലാം വേണ്ടത് വേണ്ട പോലെ വേണ്ട സമയത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. കൊടുക്കുന്ന രാജാവ് അല്ലാഹ്, തടയുന്ന രാജാവും അല്ലാഹ്. അടിമക്ക് എന്ത് കൊടുക്കണമെന്ന് തീരുമാനിക്കുന്നത് നിന്റെ ഖളായിലാണ്, നിന്റെ ഖദറിലാണെന്ന് ഉറച്ചു വിശ്വസിക്കുന്നു ഞങ്ങൾ. പടച്ചോനെ അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായ സമയത്ത് നീ ഉഷാരമായി നൽകണം റഹ്മാനെ.
അല്ലാഹു നിന്നിലേക്ക് ഞങ്ങൾ തവക്കുലാക്കുന്നു റഹ്മാനെ. അല്ലാഹു നഷ്ടപ്പെട്ടതൊക്കെ തിരിച്ചു നൽകണേ അല്ലാഹ്. കിട്ടാനുള്ളതൊക്കെ എത്രയും പെട്ടെന്ന് ഞങ്ങളിലേക്ക് അടുപ്പിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ഞങ്ങൾ മനക്കോട്ട കൊട്ടുന്ന നല്ല നല്ല കാര്യങ്ങളിലെല്ലാം നീ ഫത്ഹ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ദുരിതങ്ങൾ പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്ന എത്രയോ പാവങ്ങളുണ്ട്. അവർക്കെല്ലാം നീ തണലേകണേ അല്ലാഹ്. നീ തുണയാവണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പഠിച്ചോനെ, ഒരു 5, 6, 7 ദിവസത്തെ വെടിനിർത്തലിനു ശേഷം ഇപ്പോൾ വീണ്ടും ഫലസ്തീനിന്റെ മണ്ണിൽ അല്ലാഹ് ആ കള്ളന്മാര് ജൂതപ്പിശാചുക്കള് വീണ്ടും ഇന്നലെ നരനായാട്ട് തുടങ്ങിയിട്ടുണ്ട്. പടച്ചോനെ, വീണ്ടും ആ നാട് ചോരക്കളമായി കൊണ്ടിരിക്കുകയാണ്. അവിടുത്തെ പോരാളികൾക്ക് നീ കരുത്ത് പകരണേ റഹ്മാനെ. നീ ആ ഫലസ്തീനിന്റെ മണ്ണിനെ മോചിപ്പിക്കണേ അല്ലാഹ്. സ്വതന്ത്ര രാഷ്ട്രമാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ, ഇനിയും എത്രയോ ആളുകൾ മരിക്കാൻ മരണം മുന്നിൽ കണ്ടുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ പടച്ചോനെ, അവിടെ എല്ലാം മറന്ന് രാജ്യത്തിന് വേണ്ടി പോരാടുന്ന ആരാണെങ്കിലും പടച്ചോനെ, അവർക്ക് നീ വലിയ ശക്തിയും പവറും നീ കൊടുക്കണേ റഹ്മാനെ. മുഴുവൻ ശത്രുക്കളെ കുതന്ത്രങ്ങളെയും നീ പരാജയപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ, നീയല്ലാതെ പാവങ്ങൾക്ക് തണലില്ല. പടച്ചോനെ അല്ലാഹ്, നീ അവർക്ക് തണലേകണം റഹ്മാനെ. നീ അവർക്ക് തുണയാകണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ, ബഹുമാനപ്പെട്ട ഷാഫി ഇമാം ജനിച്ച മണ്ണാണ് ഗസയുടെ മണ്ണ്. അല്ലാഹ് അത്രയും വലിയ മഹാന്മാർക്ക് ജന്മം നൽകിയ ഒരുപാട് മഹാന്മാർ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന നാടാണ് ഫലസ്തീനിന്റെ മണ്ണ്. അവരൊക്കെ ബറക്കത്ത് ഉണ്ടെങ്കിലും പടച്ചോനെ, നീ ആ നാട്ടുകാരെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ, ഞങ്ങൾ ഒറ്റപ്പെടുന്നതിന് മുമ്പ് ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യണേ എന്ന് പറഞ്ഞവരുണ്ട്, ഞങ്ങളെ സഹായിക്കുന്നവരുണ്ട്, ഞങ്ങളെ ദർസിനെ സഹായിക്കുന്നവരുണ്ട്, മുത്തഅല്ലിമീങ്ങൾക്ക് ചായക്ക് കടി മേടിച്ചു തരുന്നവരുണ്ട്, അതിനുവേണ്ടി സംഭാവന നൽകുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഉസ്താദുമാർക്ക് ഭക്ഷണം നൽകുന്നവർ, ഞങ്ങളെ മജ്ലിസിനെ കാണുന്നവർ, കേൾക്കുന്നവർ, മറ്റുള്ളവരിലേക്ക് ഓരോ ദിവസവും എത്തിച്ചു കൊടുക്കുന്നവർ, അല്ലാഹുവേ മജ്ലിസ് വീക്ഷിക്കുന്നവർ, അവരുടെയൊക്കെ എല്ലാ ആവശ്യങ്ങളും എല്ലാ മുറാദുകളും എല്ലാ കാര്യങ്ങളിലും നീ ഫത്ഹ് നൽകണേ റഹ്മാനെ. അവർക്കെല്ലാം നീ പകരം കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവർക്കും നീ റാഹത്ത് നൽകണേ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം രണ്ട് ലോകത്തും ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. വിട പറഞ്ഞു പോയവരുടെ ഖബറുകളൊക്കെ സ്വർഗ്ഗ പൂങ്കാവനങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെയൊക്കെ ഖബറുകൾ നീ വലിയ സന്തോഷം നിറച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരാളെയും നീ പിടിച്ച് ശിക്ഷിക്കല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, തഅല്ലുമിലും തഅലീമിലും ഞങ്ങളെ സഹായിച്ചവർ, ഒരു പൊന്നുപോലെ പോലെ നോക്കിയിട്ട് ഞങ്ങൾക്ക് ഭക്ഷണം തന്നവർ, ഇൽമിന്റെ പേരിൽ ഞങ്ങളെ സ്നേഹിച്ചവർ എവിടെയെല്ലാം ഉണ്ടോ അവർക്കെല്ലാം നീ ബറക്കത്തും മരണപ്പെട്ടു പോയവർക്ക് മഗ്ഫിറത്തും നൽകണം റഹ്മാനെ. അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെയൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിന്റെ എല്ലാവിധ ബറക്കത്തുകളും ഞങ്ങൾക്ക് നീ ജീവിതത്തിലും നാളെ മഹ്ശറിലും ഞങ്ങളെ മരണസമയത്തും ഖബറിലും നീ കാണിച്ചു തരണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ആമീനുകളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين وببركته صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم.